نہیں، تھکاوٹ ہے تاں میں صرف مصائب پڑھ کے اجازت گھننا چاہنداں۔ اچھا، تساں سائیاں دی بارگاہ اچ ہیوے، انہاں کوں گواہ بݨا کے ݙسو، نعرے اچ تھکاوٹ ظاہر تھیندی ہے یا نہیں؟ ہے نا؟ نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے غدیری نعرہ حیدری۔ کیا عرض کیتا ہے میں؟ ہمالیہ پہاڑ توں اچی، سمندر توں گہری تے جھکی، تے ماکھی توں مٹھی۔ جیڑھی اللہ ساکوں خاص نعمت بخشی ہے، اس نعمت دا نام محبت علی ہے۔ ہے سائیں؟ تے جیندے زبان دا اپݨا ذائقہ ہی ٹھیک نہ ہووے، اے تساں تائید ہی کرائے، حکماء توں وی، معالجین توں وی، حاذقین توں وی پچھ گھنائے کہ بندہ بخار دی حالت اچ ہووے نا، او چیزاں دے ذائقے دا پتہ نہیں لڳدا۔ ولایت علی دی مٹھاس دا اسے بندے کوں پتہ لڳسی جیڑھا علی دی معرفت دے بخار توں بچا ہویا ہووے۔ علی علیہ السلام دی عدم معرفت دی بیماری توں جیڑھا محفوظ ہوسی، اوں بندے کوں سمجھ آسی جو ولایت علی اچ مٹھاس کتنی ہے۔ ایویں نہیں سائیں؟ محبت علی اچ تاثیر کتنی ہے، محبت علی دے برکات کیا ہن، ولایت علی دے کرشمے کیا ہن۔ اور تساں محظوظ تھیسو، مقبول حسین، خوش تھیسو، علی والے جو ہیوے۔ چنڳے چنڳے مٹھے کھاوݨ دے شوقین بندے شوگر دے ݙر توں مٹھا چھوڑ ݙیندے۔ توجہ رکھائے۔ ایویں نہیں سائیں؟ ڈاکٹر آکھا، ٹیسٹ کروایا، مٹھا ڳیا۔ کیا مطلب کہ زندگی، جان، حیات اتنی پیاری اور عزیز ہے، جیندی خاطر بندہ من پسند چیزاں چھوڑ ݙیندا۔ ایویں ہے یا نہیں؟ ٻولو، حکم ہی ایویں ہے۔ جان دی حفاظت واجب ہے نا سائیں؟ مٹھی توں مٹھی شے، ذائقہ دار توں ذائقہ دار چیز، ملذذ توں ملذذ شے، مرغن توں مرغن شے، کھاوݨ پیوݨ دے شوقین لوگ موت دے ݙر توں چھوڑ ݙیندے۔ 1500 سال تے مشتمل ہے ولایت علی دی تاریخ۔ غدیر کوں 1400 سال تھیندے پئے نا۔ میں دنیا دے اس بندے کوں منہ منگا انعام ݙیساں، جیڑھا پوری کائنات اچ کوئی ہک بندہ ݙکھاوے جیں موت دے ݙر توں علی دی محبت چھوڑی ہووے۔ اڄ تہاکوں ہک حدیث سݨینداں میں، تہاݙا دل ہووے تاں۔ مزیدار حدیث۔ شمیم خان سائیں، بسم اللہ۔ پیر صاحب، وݙی خوبصورت حدیث ہے سائیں، خلیق سائیں، سائیں میݙے سامݨے آ ڳئی ہے، میں تہاکوں تحفہ کر بھیجݨا چاہنا، ہدیہ کرݨا چاہنا۔ اے تھوڑی جئی تمہید ہے 2، 3 منٹاں دی، تاکہ پوری ڳالھ دی سمجھ آ ونڄے۔ وت اڳوں حدیث شروع تھیندی ہے۔ طبیعت ٹھیک ہے جناب؟ مولا دا ݙینہہ ہے نا، مولا نال مخصوص مجلس ہے۔ میں کہ پوری مجلس سرکار تے ہو، ماشاءاللہ۔ وت ہی سوچ گھنو، اباہل جلدی ہے، تھکے ٻیٹھے ہیوے روزے نال، تاں وت تھوڑا پڑھوں چا۔ بھئی گھر دے ذاکر ہیں، وت کݙاہیں زیادہ پڑھسوں چا۔ جیڑھے دی طبیعت ٹھیک ہوسی، تھکاوٹ نہ ہوسی۔ یا نقد؟ اڄ ہی؟ کیویں پتہ لڳے یہ سارا مجمع سݨنا چاہندا ہے؟ دعبل خزاعی ہک مداح گزرے ہن 5، 12، 14 گزرن۔ اے جناب فرزدق ہوون، جناب کمیت ہوون، اسماعیل حمیری ہوون، جناب دعبل ہوون، اے 5، 12، 14 دے زمانے دے ذاکر ہن۔ ویسے جیڑھا مقبل تے محتشم ہئی نا، اس دی وی کیا بات۔ یا اے ساݙے اتھوں دے ہن، لکھنؤ دے، ہندوستان دے، انیس و دبیر۔ انہاں لوگاں دی کیا بات ہے۔ تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں، میں جیڑھے لے اے ٻہوں اچے، ساݙی تاں کوئی حیثیت نہیں، سچی ڳالھ ہیوے۔ شاید اساں انہاں ذاکر تاں ہیں، سݙویندے ہیں، ہر کوئی سݙیندے۔ شاید جنہاں لوگاں دا میں ناں چائے، اساں انہاں دی جتی سنبھالݨ دے قابل ہی نہ ہوسوں۔ جیو، جیو سر، جیو۔ میں جیڑھے لے اپݨی کچھی دے پراݨے ذاکراں کوں ݙیہداں نا، اے تہاݙی کچھی جیڑھی ہے، اے کالا باغ توں گھن کے تے اے پنجند تک۔ اے جتھاں پنجے دریا رلدے۔ اے دریائے سندھ دا جیڑھا ݙبھاری مشرقی کنارہ ہے، اے جیکوں کچھ سݙیندن، کچھی، دریا دی کچھ دی وجہ توں سائیں، کچھی۔ اتھوں دے جیڑھے ذاکر گزرن نا، اللہ دی قسم ہے، جب تک انہاں کوں شامل نہ کرو، ذاکراں دے نام دی تسبیح مکمل ہی نہیں تھی۔ اے جیویں ثابت علی شاہ صاحب تھی ڳئے، بردہ تھی ڳئے، مولائی تھی ڳئے، بانہا تھی ڳیا، جیندا تخلص ایݙا سوہݨا ہے، بانہا۔ ہائے، ہائے، ہائے۔ ہے سائیں؟ امام علی شاہ صاحب شفیق تھی ڳئے، ساݙے سید علی شاہ صاحب تھی ڳئے، غلام سکندر غلام تھی ڳئے، دبیر تھی ڳئے، تائب سائیں تھی ڳئے، ٻیٹھے ہو، چلے ڳئے ہو؟ ہیں سائیں؟ مولوی نظر حسین ترک مرحوم تھی ڳئے، انہاں دے والد مولوی فیروز تھی ڳئے۔ اے تاں ہݨ لمبی فہرست ہے، میں ڳݨساں شام تھی ویسی۔ توجہ ہے؟ اے اگر انہاں دے ہم رتبہ نہ ہوسن نا، میں آپ آہدا پیاں، اے انہاں دے ردیف ضرور ہن۔ ردیف گھوڑے دی ݙوجھی پچھلی سواری کوں سݙیندن۔ غور ہے میݙے بیان؟ درود بر محمد و آل محمد۔ وݙا اچا چوٹی دا مداح شاعر جناب دعبل۔ 5، 12، 14 دی شان دا قصیدہ لکھس، ایکوں آہدن قصیدہ تائیہ، جیندا ردیف تے آندا ہا۔ ہاں نال لایس، والی خراسان دی بارگاہ اچ آ ڳئے۔ ݙیکھو ہاں، تہاݙی شان دا قصیدہ۔ جناب پڑھا، وݙے خوش تھئے۔ انعام و اکرام ݙتونے۔ قدم بوسی تے دست بوسی کر کے تے اے واپس ٹرا۔ گھر آندا پیا ہئی، مشکل دے سفر ہن، ہک وستی ہے جیکوں رات تھی ڳئی۔ میں تہاکوں حدیث سݨاوݨا چاہندا، کیونکہ مولا علی دی مخصوصی ہے، اے میری طرفوں ہدیہ ہی ہے۔ رات تھی ڳئی، پچھوس بھئی کوئی مہمان ٹکاوݨ والا وݙا آدمی، انہاں ݙسا فلاں سردار ہے، لڳا ونڄ، بسترا وی ملسی ہا، روٹی وی ملسی ہا۔ پہنچ ڳیا، انہاں عزت کیتی، مہمان خانہ ݙتا۔ اوں آکھیا، یار میکوں ݙیوا ٻال ݙیو جو میں شاعر آدمی ہاں، کہیں کہیں ٹائم ای چیزاں وارد تھیندیاں، میں او محفوظ کر گھناں۔ اے آہدے میݙے اتے ورود تھئے تے میں او لکھݨا شروع کیتا ہے۔ رات دا کافی ٹائم گزر ڳئے۔ اچھا، اے جیڑھے شعراء لوگ ہوندے نا، انہاں کوں نندر تھوڑی آندی ہے۔ اے میں تہاکوں طب دی ڳالھ ݙسیندا پیاں۔ اور جیڑھی تھوڑی، اچھا، سیاݨے لوگ جتنے ہی ہن، او تھوڑا سمدن۔ تساں غور ہی نہیں فرمایا میں کیا آہدا بیٹھاں۔ اچھا، تے شعراء 2، 4، 5 گھنٹے سمسن، لیکن او اتنے گہرے سمدن جو 7، 8 گھنٹہ والی نیندر انہاں دی 4، 5 گھنٹے وچ پوری تھی۔ اے آہدے رات دا کوئی وقت ہے، میں لکھدا بیٹھاں سائیاں دی شان، دروازہ کھڑکا، میں ݙر ڳیاں جو ایں ویلے اجنبیاں کون اتھاں۔ میں ݙردے ݙردے دروازہ کھولے، ہک ہیبت ناک بندہ اندر آئے۔ میں جیڑھے ویلے اوندی قد و قامت ݙٹھی ہے، میں ݙر ڳیاں۔ اوں آکھیا، بھائی ݙر نہیں، میں قوم جنات نال تعلق رکھداں تے ہاں تیݙا پیر بھائی۔ اوئے جن ہی من ڳئے نی علی۔ توجہ نہ کر بھائی۔ میکوں پتہ لڳے توں اتھاں ٹکا پئیں۔ میں آکھیا میں تیکوں مل آواں، حال حوال ونڈ آواں۔ کاش نویں لکھی ودا ہوسیں، میݙے پیراں دی شان ہے، وہی میں تیݙے کول سݨساں۔ توجہ ہے؟ ملاقات تھئی، گپ شپ لڳی، حال حوال، مطمئن تھی ڳیا دیبل۔ اے کݙاں دے مومن ہیوے تساں؟ دیبل جن توں پچھدا پئے۔ اوں آکھیا سئیں، اپݨی جیڑھی میݙی برادری ہے نا، میݙا خاندان، انہاں چوں پہلا بندہ میں ہاں۔ ٻئے پچھاں سارے کلمہ نہ ہن پڑھدے، کافر ہن۔ توجہ رکھائے، اللہ کوں وی نہ ہن منیندے۔ ہک کوئی معجزہ ݙٹھئی، کوئی کرامت ݙٹھی ہئی، تیݙے مقدر جو جاڳن، کیا وجہ کیا بݨی؟ اوں آکھیا جی اساں کجھ کافر جن ہاسے، ساݙا کم ہئی مومن لوکاں کوں اذیت ݙیوݨا، تنگ کرݨا۔ ہک ݙیہاڑے اساں ہک جماعت ویندی ݙٹھی ہے، قافلہ، جماعت دی سمجھ نہیں، قافلہ۔ ساݙا دل تھئے جو انہاں کوں تنگ کروں، ݙراؤں دھمکاؤں نا، توجہ رکھائے۔ اساں جو نیڑے ڳئے ہیں تاں کیا ݙٹھا ہے؟ ایویں لڳدا ہا جو پوری کائنات دے فرشتے کٹھے ہن، جنہاں کول نورانی تلواراں ہن تے قافلے دا پہرا آندے ݙیندے۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ ساکوں آکھن خبردار، قریب آوݨ دی کوشش نہ کرائے۔ اساں ملائکہ انہاں دی نگرانی کر رہے ہیں، پہرہ داری تے ہیں، اللہ ساکوں بھیجے۔ اے جن آہدے دیبل، میں پچھے تے اے ہن کون ہے، کیندا قافلہ ہے؟ اوں آکھے حسین دے زوار ہن تے کربلا زواری تے ویندے۔ کیا شان ہے۔ توجہ رکھائے علم دوست۔ ایݙی سوہݨی میں تہاکوں حدیث پیا سݨیندا نا، جو توجہ کریسو تاں روضے دے درجہ کتھائیں پہنچ۔ توجہ رکھائے۔ اے آہدے میں جو ݙٹھے نا، ایہا کرامت، بھئی جنہاں دے زواراں دا اے شان ہے، انہاں دے پیراں دا کیا شان؟ جنہاں دے مہماناں تے زائرین دے پہرے دار ملائکہ ہن۔ اے آکھیو مارکا، میکوں تاں پیر بھائی بݨاؤ نہ ہݨ۔ میں دائرۂ کفر اچوں نکل کے دائرۂ ایمان اچ آیاں۔ تے میکوں جو الوداعی ملݨ لڳن، میں آکھیا نہ او بھائی نہ، میں ہݨ تہاݙے نال زواری تے ویساں۔ سبحان اللہ۔ ہݨ پچھاں ول ویساں نا، میں تہاݙے نال نہ زوار۔ اے آہدے میں نال زواری کیتی ہے کربلا۔ میں پچھے مارکا ہݨ اڳلا پروگرام؟ انہاں آکھیا بھئی ہݨ اساں مکے ویسوں، حج کریسوں۔ توں؟ میں آکھیا میں نال۔ کعبہ چ ڳئے ہیں مکے، حج کیتا ہیسے جو عمرہ، توجہ رکھائے۔ اڳلا پروگرام؟ انہاں آکھیا اساں مدینے ویسوں۔ میں آکھیا میں مدینے ویساں۔ اے ہݨ دیبل کوں ݙسیندا پئے جو میݙے دائرۂ کفر چوں دائرۂ ایمان دی وجہ کیا ہے۔ بالکل میں حدیث دے نیڑے آ ڳیا، توجہ رکھائے علم دوست۔ مدینے آئے ہیں، حضور دی مزار اقدس دی زیارت کیتی ہیسے، تے میں محلے بنی ہاشم وچ لڳا۔ او میں اتھاں ڳیا، ہک نورانی شخصیت ٻیٹھی ہن، جنہاں دے ہر پاسوں بندے ہن۔ تے انہاں بنداں دے وچوں کوئی بندہ آسمان دے مسئلے پچھدا ٻیٹھا، کوئی تحت و ثریٰ دیاں ڳالھیں پچھدا ٻیٹھا، کوئی مشرق دیاں، کوئی مغرب دیاں۔ تے او کوئی ایݙا اچا عالم ہئی جو او ایویں چشم زدن نہیں، ساراں کوں جواب ݙیندا ٻیٹھا۔ تساں توجہ نہیں فرمائی۔ تے میں وݙا حیران تھیاں دیبل۔ بھائی، اے کائنات عالم دے علوم دا عالم۔ ساݙے کول تاں عالم ہوندن ہک شے دے، ٻئیاں تھوڑیاں تھوڑیاں چیزاں سمجھیاں تے ہک چیز دے ماہر ہوئے۔ اے کوݨ ہے جیڑھا زمین توں آسماناں دا علم زیادہ ڄاݨدا ہے، مشرق تے مغرب دا علم زیادہ ڄاݨدا ہے؟ اے کوݨ ہے؟ میں پچھیا، حضور تہاݙا تعارف؟ فرمایا، میکوں نہیں سنڄاݨدا؟ میں تہاݙے رسول دا چھیواں نائب جعفر صادق ہاں۔ اور اے میں تہاکوں ݙساں چا، سیاݨے لوگاں چ میں مجلس ہے سائیں، کہ دنیا دا پہلا حوزہ علمیہ اے تہاݙے چھیویں امام قائم، جیندے وچ بیک وقت 4000 بندہ پڑھدا ہئی۔ پتہ وے انہاں طالب علماں دا معیار کیا ہا؟ ہک دا میں ناں چینداں، ٻنہاں کوں آپ سوچیندے رہوائے۔ انہاں 4000 وچ ہک دا نام ہے جابر بن حیان، جیکوں فادر آف کیمسٹری سݙا ویندے۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو؟ جنہاں سائنس دی بنیاد رکھی ہے خلیق سائیں، تے اڄ دنیا مریخ تے کمند پائی کھڑی ہے۔ ہݨ پتہ لڳ ڳئی اڄ دے علم دی ترقی دی بنیاد کیا ہے۔ تہاݙا دل کوئی نہیں سݨݨ تے حدیث۔ ہݨ حدیث دے تاں میں نیڑے آ ڳیا۔ توجہ۔ کیا بات ہے جناب۔ اساں روزانہ پڑھدے ہیں، ساݙا دل ہی ہوندے بھئی تھوڑا جیہا پڑھوں، مومن راضی تھی ونڄن۔ ایویں نہیں سائیں؟ بھئی تہاݙی محبت ہے، میں تھوڑی ڳالھ لمبی چکی۔ سچی ڳالھ۔ توجہ علم دوست۔ میں جناب دے پیراں تے ڈٹھاں، ہتھ چمے، میں ٻیٹھاں۔ سائیں، ہݨ حدیث میں شروع کریندا پیا۔ اللہ دی قسم ایوے، اے جیڑھی حدیث ہے نا، اے سونے دے پاݨی نال لکھی ونڄے، تعویذ بݨا کے ڳل اچ پائی ونڄے، یا اے ݙولے نال حرز ٻدھا۔ ہے سائیں؟ ڳل اچ پاؤ، ݙولے نال ٻنھو تاں میں پڑھداں۔ جے اتھائیں رکھی ونڄو یا ٹردے لے میکوں ولا ݙتی ونڄو تاں سارے ونڄ مدد۔ پچھلے مجمع دا کونی دل جیڑھے نا ایویں اوپرے اوپرے تھی کے سݨدے ٻیٹھے۔ ݙٹھا وے نعرہ؟ سائیں، وݙی سوہݨی حدیثاں تاں ساریاں سوہݨیاں ہن، سائیاں دیاں جو ہن۔ میں ٻہہ ڳیا، میں آکھیا، سائیں، مقدر میݙے جاڳن، نواں نواں دائرۂ کفر چوں دائرۂ ایمان اچ آیاں، اڄ کوئی حدیث بیان کرو تے جیڑھی ہووے تہاݙی جد پاک دی ݙسی۔ فرمایا، سݨ، میں اپݨے والد گرامی امام محمد باقر علیہ السلام کوں۔ انہاں اپݨے والد گرامی چوتھے امام توں سݨائے۔ انہاں اپݨے والد گرامی تریجھے امام توں سݨائے۔ انہاں، توجہ رکھائے، ڈائریکٹ نانے محمد توں سݨائے۔ کیونکہ حسین نانے دی گود اچ کھیݙن نا سائیں۔ کیا؟ کہ رسول فرمائے۔ نبی دی ڳالھ ہے سائیں، رسول فرمائے، جناب فرمائے، نبیاں دے سلطان فرمائے۔ کیا؟ کہ قیامت والے ݙینہہ، ہݨ محمد پئے آہدن، جب تک میں محمد جنت قدم نہ رکھساں، کوئی نبی میݙے کولوں پہلے جنت نہیں ونڄ۔ ایݙی سوکھی سوکھی زبان اچ میں تہاکوں ارشادات ذوات مقدسہ ݙساں۔ کیوں کہ سردار اڳوں ہوندے، رعیت پچھوں ہوندی ہے۔ نبیاں دے سردار ساݙے نبی ہن نا سائیں۔ فرمایا، جب تک میں جنت نہ ویساں، کوئی نبی جنت۔ وت رسول فرمایا، جب تک میݙا بھرا علی جنت نہ ویسی، کوئی کائنات دا وصی جنت نہیں ونڄ سڳدا۔ پہلے علی ویسی، وت دیگر اوصیا ویسی۔ یا علی۔ وت حضور فرمایا، جب تک میں محمد دی امت جنت نہ ویسی، کہیں نبی دی امت جنت نہیں ونڄ سڳدی۔ ہائے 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 ہائے۔ تساں نہیں غور فرمایا۔ نبی فرمائے، ہݨ چھیویں سرکار آہدے پئن، میں اپݨے آباء و اجداد توں سݨے، انہاں کوں خود رسول ݙسا کہ پہلے نبیاں چوں میں جنت ویساں، وت نبی ویسن۔ پہلے علی وصی جنت ویسی، وت ٻئے وصی ویسن۔ پہلے میں محمد دی امت جنت اچ ویسی، وت کہیں نبی دی امت دا کوئی بندہ جنت ویسی۔ پہلے میں محمد دی امت ویسی۔ وت حضور فرمایا، میں محمد دی امت اچوں کوئی بندہ اس وقت تک جنت نہ ونڄ سڳسی جب تک میݙے بھرا علی دی ولایت دل اچ نہ سمے۔ ہتھ بلند کر کے غدیری نعرہ حیدری۔ میݙے بھرا علی دی۔ ولایت دا جب تک اقرار نہ کریسی، جب تک نہ سنبھلیسی، جب تک دل اچ نہ رکھسی، غور ہے، اس وقت تک کوئی آدمی جنت۔ پسند آئی وے حدیث یا صرف مہمان نوازی کریندے ٻیٹھے ہیوے؟ بھائی گلہ نہ ونڄ کرے جو چنڳا نہیں سݨدے۔ ایویں؟ واقعی سائیں، مولا تہاکوں سلامت رکھے۔ وطن دے لوگاں دا ذاکر اپݨے دے ٹائم which ٻہہ ونڄݨا ہی انہاں دی محبت۔ ہیں سائیں؟ جیو، جیو سر، جیو۔ مولا تہاکوں سلامت رکھے۔ غور ہے سائیں؟ ماشاءاللہ۔ جس مولا امیر دی ولایت دے بغیر جنت دا داخلہ ممنوع ہے۔ تساں خوش نصیب ہو جو تساں پوری زندگی اچ علی علی کیتا ہے۔ اٹھیندے علی، ٻہندے علی، ہر ساہ نال علی۔ ہمالیہ توں اچی، سمندر توں گہری تے ماکھی توں مٹھی۔ نعمت ولایت علی۔ مولا تہاکوں سلامت رکھے، آباد و شاد رہو۔ میں ایویں تہاکوں جمع ݙیکھاں، اکٹھا ݙیکھاں، محبت۔ تساں تاں بختاور لوگ ہو، تہاݙی تاں جاہ دا ناں ای حیدر شاہ والا ہے۔ اے محبت ہے نا تہاݙی۔ ہاں، ایویں نہیں سائیں؟ حیدر شاہ والا، حیدر مولا علی علیہ السلام۔ ٻہوں سارے جو مولا علی دے نام، لقب، خطاب ہن نا، مولا علی کوں ایہو لقب کوئی وݙا بھاندا۔ ایݙا بھاندا ہانے اے لقب جو وݙے وݙے دشمناں دے سامݨے ایں لقب تے ناز کریندے ہن۔ أنا الذي سمتني أمي حيدرا۔ مرحب جو اپݨی طاقت دے نشے تے خمار گھمنڈ اچ آکھے نا جو میݙی ماں میݙا نام حیدر رکھئے۔ علی فرمیندن، وت اکھ کھول کے میکوں سنڄاݨ گھن، میݙی ماں میݙا نام حیدر رکھئے۔ اے حیدر ماں تݙاں ناں بخشیا ہئی پتر کوں۔ ماواں ٹھڈیاں چھاواں نہ سائیں۔ ماں دے ݙتا ہویا ناں۔ جی سائیں، اے ماں تݙاں لقب ݙتا علی کوں، جݙاں مولا نے اژدہا مارا تے او جیڑھا پورے شہر واسطے مصیبت بݨا ہویا ہئی، پتہ نہیں کتنے عرصے۔ تساں غور نہیں فرمایا۔ اے کوئی ساݙے تھل کچے والے نانگاں چوں نہ ہئی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ذرا صاحبان علم کولوں اوندا طول عرض پچھنا جو کیڑھی بلا ہئی جیندے کولوں علی مکے والاں دی جان چھوڑائی ہے۔ بہت اچھے، کیا بات ہے جناب۔ اے اوندے اتے لفظ بلا فٹ آندے۔ غور ہے میرے بیان تے یا کوئی نہ؟ بی بی نے فرمایا، ابنی حیدرا، پتر ہے۔ غور ہے سائیں؟ جس علی دی ولایت ماکھی توں مٹھی، بندے جس علی دی محبت اچ زندگی توں بے نیاز تھی ونڄن، جان دی پرواہ نہیں، مال دی پرواہ نہیں کریندے، مشکل توں مشکل آزمائش اچ کامیاب تھی ونڄن۔ جس علی دی محبت بغیر جنت دا داخلہ منع ہے، او علی ٻہوں مظلوم۔ مظلومیت ٻہوں مشکل ہے۔ ہک گھنٹہ مظلومیت دا اوکھا گزردے۔ غلط ٻیٹھا آدمی۔ علی رسول دے بعد 30 سال مظلومیت دے گزارے۔ سائیں، میں پوری دیانت نال، 30 سال مظلومیت۔ اچھا، میں اڳے اے سمجھیندا ہاں بھئی وݙی سئیݨ موت دی دعا منگدے ہن، یا چوتھی سرکار کوفہ شام دے بازاراں چ جیڑھے رش دے وچ پاک پردہ داراں دا عبور کرݨا ݙیہدے ہن نا، موت دی دعا منگدے۔ اے میݙے علم تے ہتھ تھیوے، میں آپ پڑھے۔ علی اتنے مظلوم ہن جو شیر خدا ہو کے آہدے ہن، میݙے اللہ، ہݨ میݙا جیوݨ تے دل نہیں آہدا۔ علی دی مظلومیت ݙساں؟ مولا دی زیارت دا پہلا لفظ ہی ایہو ہے، السلام علیک یا اول مظلوم۔ ایں پاک گھر دا پہلا مظلوم علی زواراں دا سلام ہووے۔ اے میں تہاکوں ہک لفظ ݙسیندا مظلومیت۔ ڳالھ کوں سمجھائے کہ علی کریم کتنے ہن تے زمانے ظلم کیا کیتے۔ ہݨ تاں نجف تے کوفہ رل ڳئی ہے آبادی۔ مولا امیر علیہ السلام جݙاں کوفہ تشریف رکھدے ہن، تݙاں درمیان اچ خالی جگہ ہئی، ویرانی ہوندی ہے۔ ہاں، ہاں۔ جیڑھلے شہزادے پاک، پاک بابا کوں دفنا کے نجف وچ ولے آندے ہن، جیڑھے خودرو ٻوٹیاں ہن، جھاڑیاں ہن، درخت ہن نا، خالی جگہ، اجاڑ، اتھوں ہک ٻڈھڑے بندے دے رووݨ دی آواز آئی۔ میں پوری دیانت نال ٻیٹھا۔ شہزادے ول پئن، چونکہ اے کہیں دا رووݨا برداشت نہیں۔ ݙیکھن، وݙی عمر دا ٻڈھڑا بندہ ہے، یکا و تنہا، بالکل ہکلا، معذور، محتاج پیا تے روندا پیا ہے۔ شہزادے کول ونڄ ٻیٹھے۔ کون ہے؟ بے وارث ہاں۔ اتھاں کݙاں توں ہیں؟ کافی سال ہو ڳئے۔ تے تیکوں سنبھلیندا کون ہے؟ نگرانی کون کریندے کھاوݨ پیوݨ؟ آہدے بھلا ہووے کوئی میݙا مہربان تے محسن ہے، جیڑھا روزانہ میݙے کول آندا ہے، کھاݨا پاݨی وی گھن آندا ہے، کافی دیر میݙے نال ٻہہ کے محبت دیاں ڳالھیں کریندا ہے۔ او اتنا میݙا خیال رکھدا ہے، میکوں تنہائی محسوس ہی نہیں ہوندی۔ میکوں رشتہ دار، خاندان، کوئی سڄݨ دوست یاد ہی نہیں آندے۔ فرمایا، تے ہݨ تیݙے رووݨ دی کیا وجہ ہے؟ اے آہدے میکوں یاد تاں نہیں آندا، بشر جو ہاں، شاید میݙے کول کوئی غلطی تھی ڳئی ہووے۔ اڄ تریجھا ݙینہہ ہے، او میݙے نال رس ڳیا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میݙے نال ناراض تھی ڳیا ہے۔ پتہ نہیں میݙے کول کوئی غفلت تھی ڳئی ہوسی۔ یاد تاں میکوں نہیں آندا جو میں انہاں دی شان دے خلاف کوئی لفظ کݙاہیں ٻولا ہووے۔ پتہ نہیں کوئی سہواً میݙے کول غلطی تھی ڳئی ہے۔ اڄ تریجھا ݙینہہ آیا نہیں۔ بکھا ہی ݙاڈھا، بے چین ہی ٻہوں ہاں۔ او میں صدقے تھی پوواں۔ اس ویلے شہزادے فرمیندن، او ساݙا بابا علی ہے۔ 19 رمضان کوں ضربت لڳی ہے۔ اے ہݨ اساں بابے کوں نجف دفنا کے ولے آں۔ کوئی سمجھ آئی وے؟ خدا گواہ ہے، کوئی اتنی طاقت آ ڳئی ہے ایں بیمار ٻڈھڑے چ۔ آہدا وے میں ٹر ہی نہ سڳدا، میکوں ݙسدا ہی کجھ نہیں۔ مہربانی کرو، میݙا ہتھ نپو، میکوں بابے دی قبر تے گھن ونڄو۔ تے آہدے گھن میکوں علی دے پیراں والے پاسوں ونڄو۔ تاریخ نے ایویں لکھا ہے، اتنا ونڄ کے رنے جو روندیں روندیں علی دے پیراں چ ایندی روح پرواز کر ڳئی۔ حسن حسین نے ایکوں اتھائیں دفنائے۔ اڄ وی او مولا علی دے پواندیوں دفن ہے۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ غور ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اے اڳلا حصہ گھٹ پڑھا ویندے نا۔ روایت دا پہلا حصہ پڑھا ویندے، ایندی مرݨ تے تدفین والا نہیں پڑھا ویندا۔ اے علی دی شہادت برداشت نہ کر سڳدا۔ جیڑھا اتنا کریم امام ہے، جو اے ٻڈھا آہدے میݙے کول کݙاہیں اے نہ اس پچھا جو توں کون ہیں۔ تے میں جو پچھدا ہم تساں کون ہو؟ آہدا بس میں نہ ݙسیندا میں کون ہاں۔ ہائے، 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 ہائے۔ پتہ ہے علی نال کیڑھا ظلم تھئے؟ ہاں پھٹدے۔ ہمت نہیں تھیندی۔ ایݙا کریم امام، ایݙا انسانیت دوست امام، ایݙا مشفق تے شفیق امام، جݙاں شہید ہوئے نا، تے کجھ بنداں تک اے خبر پہنچی ہے جو مولا سجدے چ ہن تے ابن ملجم نے شہید کیتے۔ اے ظالم آہدن سجدے جو کٹھے، علی نماز پڑھدے ہن؟ غور ہی نہیں فرمایا میں کیا تھا۔ کوئی سمجھ آئی؟ جیڑھا شبانہ روز جی 1000 رکعت ادا کریندا ہئی، اس زمانے کوں اجر ݙتا۔ ہے سئیں؟ ایویں ہے یا نہیں؟ ٻہوں اوکھی رات گزاری ہے مولا امیر انی دی۔ کہیں ویلے کمراں چ آندن، کہیں ویلے ویڑھے چ آ کھڑدن۔ آسمان دو ݙیکھ کے آہدن، توں سچا ہیں، علی دا وعدہ نیڑے آ ڳیا۔ ہائے، ہائے، ہائے۔ سچ پچھو نا، ہک ایرانی دانشور جملہ لکھے، اوں لکھے کہ 19 رمضان دی رات مولا کوفے ایویں گزاری ہے جیویں کربلا حسین ݙاہویں دی رات۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ فرق کیا ہے کہ حسین دی عبا نپ کے ݙاہویں دی ساری رات چھوٹی دھی ٹردی رہی ہے نال، علی دی عبا نپ کے بطخاں نال نال ٹردی رہی ہے۔ ایویں ہے روایت، جیڑھے پکھی گھر اچ رکھݨا مبارک ہے نا، انہاں دے وچ بطخاں۔ اے امام حسن علیہ السلام تے امام حسین علیہ السلام رکھیاں ہن۔ پکھی دی فطرت ہے ٻولݨا۔ تاریخ آہدی ہے، انہاں پکھیاں کوں کوئی ایݙی معرفت ہئی پاک ویڑھے دی جو جتنا عرصہ رہیاں کݙاہیں حویلی اچ ٻولیاں نہ ہن۔ یعنی ایں گھر دا احترام تے حیا ہئی پکھیاں تے۔ تے 19 رمضان دی رات کوئی اتنیاں کرلانیاں۔ ہائے، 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 ہائے۔ علی کمرے چ ویندن تاں اے نال ویندیاں، علی ویڑھے چ تشریف گھن آندن تاں اے نال ودیاں ٹردیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ او میں صدقے تھی پوواں۔ لفظ آکھاں جی، جیڑھلے اذان the time قریب ہوئے نا، تے مولا علی اپݨے گھر کوں حسرت نال ݙٹھے، تے حویلی دے دروازے دو ٹرن۔ اے بطخاں کہیں ویلے سڄوں ول آندیاں، کہیں ویلے کھٻوں ول آندیاں، اپݨے سر علی دے پیراں تے چا رکھدیاں۔ تے جیڑھلے ݙٹھا نے جو رکدے نہیں، تشریف گھدی ویندے، وت بطخاں دے ݙو حصے تھی ڳئیاں۔ ادھیاں سڄوں ول آئیاں، چنجاں نال علی دی عبا چا نپی نے۔ ادھیاں کھٻوں ول آئیاں، اپݨیاں منکاراں نال علی دی عبا چا نپی نے۔ اے پچھاں گھر دو چھکیندیاں ہن۔ کیوں چھکیندیاں ہن؟ آہدیاں ہن، یا علی، اساں پکھیاں تے مہربانی کر کے اڄوکی نماز گھر پڑھ چا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لفظ آکھاں تیݙے رووݨ دا سبب بݨ ویسی۔ اتنی مضبوطی نال بطخاں میݙے مولا دی عبا پکڑی جو چھڑاوݨ واسطے ٹردے ہوئے علی زمین تے ٻہہ ڳئے۔ سڄے ہتھ نال سڄے پاسے آلیاں بطخاں توں عبا چھڑائی نے، کھٻے ہتھ نال کھٻے پاسے آلیاں بطخاں توں عبا چھڑائی نے۔ رنن تے فرمیندن، تہاݙا بھلا ہووے، میݙی اولاد دا اپݨا نصیب۔ پردیس یتیمی لکھی جو ڳئی ہے میݙے پتراں دی تے میݙیاں انہاں دھیاں دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھک پئے ہیوے یا مضمون پسند نہیں وے آندا؟ او میں صدقے تھی پواں، تہاݙے رووݨ واسطے میں پڑھدا ٻیٹھاں۔ مسجد اچ تشریف گھن آئے۔ اے نہ مسجد ہے۔ ساݙے ذہن اچ اے اپݨیاں مساجد آ ویندیاں ہن۔ ہݨ تاں خیر ساݙے کول وی بڑیاں عالیشان دیدہ زیب مساجد بݨݨ لڳ ڳئیاں۔ جیڑھی کوفہ مسجد ہے نا، اتھاں ونڄ کے ݙیکھو تاں پورا قلعہ لڳدے، جیویں اساں کہیں قلعے چ آ ڳئے ہیں۔ جیویں شاہی قلعہ تھی ڳیا، قلعہ دراوڑ تھی ڳیا، قلعہ راہتاس تھی ڳیا، اے ساݙے کول جیڑھے قلعے، قلعے وݙے وݙے ہیوی دروازے، موٹیاں دیواراں، اے قلعہ علی دا۔ جناب نے دروازہ کھولے مسجد دا، ݙیوے ٻالن۔ اے لعین الٹا ستا ہویا ہئی ابن ملجم۔ توجہ رکھ۔ ہک تاں نالائق بندے دی نندری ایویں ہوندی ہے، تے ݙوجھا ایں سینے تلے ظلم دا سامان لکا، تلوار لکائی ہوئی ہے۔ ہائے ہائے۔ اے لعین آہدے میں اس دور اچ 1000 دی تلوار گھدی ڳئی۔ اچھی توں اچھی تلوار، جیڑھی کھنڈی نہ تھیوے، ݙنگی نہ تھیوے، ترٹے نہ۔ تے آہدے مہانگی توں مہانگی پورے 1000 دی میں زہر خریدی ہے۔ تے ظالم آہدے کئی ݙینہہ تے کئی راتیں میں تلوار کوں زہر دی پاݨ لیندا رہیا۔ اے ݙاڈھے بادشاہ دے نشان تے میݙا ہتھ ہے۔ اے کتا آہدے ایہو جئی میݙی ضرب ہئی، اے تاں ہکل ہی ہے نا۔ اگر میں پورے کوفے شہر کوں ماری ہووے ہا نا، 1000 محلے تے 77 میل دے شہر چوں ہک بندہ ہی زندہ نہ بچے۔ کیا سݨدے ٻیٹھو، میں کیا پڑھدا ٻیٹھاں؟ میں تہاکوں پوری تاریخ دی کتاب سݨیندا ٻیٹھاں جی۔ مولا امیر نے، ساݙے پراݨے مداح پڑھدے ہن، مولا ایکوں ٹھوکر ماری ہے۔ ابن ملجم اٹھی، میں علی آ ڳیا۔ میں اپݨا کم کرینداں، توں اپݨا کم کر۔ او میں صدقے دی۔ بس زندگی دی آخری اذان علی آکھی۔ کیݙے ݙکھے لہجے چ، غم بھرے لہجے چ آکھی اس۔ تے علی دی اذان ہئی، پورے شہر چ علی دی آواز ویندی ہے۔ 77 میلاں شہر ہا، 1000 محلہ ہئی تݙاں کوفے۔ تکبیرۃ الاحرام آکھا نے، قیام ادا کیتا نے، رکوع اچ ڳئے نے، رکوع اچ سجدے اچ تشریف۔ ہائے، ہائے، علی دی زندگی دا آخری سجدہ۔ ہک رات ݙینہہ اچ 2000 سجدہ ݙیوݨ والا علی، 1000 رکعت نماز ادا کرݨ والا، ایݙا وݙا خدا دا عاشق۔ ہمیشہ مولا علی رکوع ہی لمبا کریندے ہن، سجدہ ہی لمبا کریندے ہن۔ چونکہ رکوع دے لمبے کرݨ نال تے سجدے دے لمبے کرݨ نال خضوع آندے، خشوع آندے نماز دے وچ نا، روحانیت آندی ہے۔ او میں صدقے تھی پوواں، بس تیݙے مرشد علی نے سر سجدے چ رکھا ہے۔ اس ظالم نے پوری طاقت نال ضرب ماری۔ او میں صدقے تھی پوواں، او میں صدقے تھی پوواں۔ او میں قربان تھی پوواں۔ ابن ملجم تے لعنت، ابن ملجم تے لعنت، اس خارجی تے لعنت۔ آمین۔ جی، جیڑھی ضربت لعین آہدے جو پورے شہر کوں ختم کر ݙیوے ہا۔ شاید تساں غور نہیں کیتا میں کیا آہدا کھڑاں۔ شہر ہئی 1000 محلے دا شہر، 77 میلاں دے شہر دی آبادی، اے آہدے میں ہک وار کیتا ہووے ہا نا، او ختم تھی ڳئی ہووے۔ تے جئیں ہک مظلوم دے سر تے لڳی۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ ہیں سائیں؟ صاحبان علم کوں میں دعوت ݙیندا پیاں، جیڑھے تاریخ نال کہیں حد تک وابستگی، دلچسپی رکھدے۔ جی، ہویا کیا ہے؟ عمامے دے ݙو حصے تھی۔ ہائے، ہائے۔ کیا تھی ڳئے؟ عمامے دے ݙو حصے تھی۔ خون دا فوارہ نکلے۔ مسجد دے چراغ بجھ ڳئے، دروازے ٹکراوݨ لڳ ڳئے۔ آسمان ہلݨ لڳ ڳئے، زمین کمبݨ لڳ ڳئی۔ ہوا فضا خلا سوگوار تھی ڳئی ہے۔ سدرۃ المنتہیٰ تے جبریل ملکوتی تاج لہائے، ماتمی شکل بݨا کے اڑدا ہی ودے تے اعلان ودا کریندے، الا قد قتل۔ ماتم تہاݙے مذہب وچ وݙی عبادت ہے۔ ماتم تہاݙے مذہب وچ وݙی عبادت ہے۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو، سلامت۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ الا قد قتل امیر المومنین، مومناں دا امیر علی شہید ہو۔ واسطہ وے، میں باقی تھوڑا پڑھݨے، انہاں لفظاں تے غور کرائے۔ جبریل دی منادی سݨی تاں ہر کہیں ہے۔ جیویں پردیس اچ غریب دیاں دھیاں سݨیے۔ جبریل دی منادی سݨدیاں ڳئیاں، اٹھیندیاں ڳئیاں، صندلے چا ٻدھے نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی، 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 بسم اللہ کراں، بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ فطرت تاریخ ہوندی ہے، جیڑھی فطرت ہے، انسانی فطرت، یہ تاریخ ہے۔ ہمیشہ تصدیق کر گھناں۔ کہیں بھیݨ دے ٻہوں سارے بھرا ہوون، ہوندے تاں سارے بھرا ہن، مگر اوکھے ٹائم ساراں توں پہلے اس بھرا کوں سݙیسی یا اس کول ویسی جیندے اتے ماݨ دیاں۔ جیڑھے ویلے جبریل دی منادی سݨے نے، ساریاں بھیݨیں کٹھیاں ہو کے عباس دے دروازے آہدین، غازی جاڳ، بھیݨیں تے لٹ پئے ڳئی۔ جبریل نوحہ ودا پڑھدا ہے، مومناں دا امیر مارا ڳیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رو پوو، تہاݙے رووݨ واسطے پڑھدا پیا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 14 سال، 14 سال جناب عباس علیہ السلام دی عمر مبارک۔ علی دے ٻچڑے، کہیں کوں عمامہ یاد رہے ٻنھݨ، کہیں کوں نعلین دا خیال رہے پا۔ علی دے ٻچڑے، کوفہ دیاں ڳلیاں، ہکلاں دے مریندن، بابا، اٻاہلی تیاری نہ کرائے، ٻچڑاں کوں آوݨ ݙیو۔ شالا کوئی ٻچڑا پیو دی حالت نہ ݙیکھے جیڑھی 19 رمضان دی صبح محراب وچ علی دے پتراں ݙٹھی۔ ادھا عمامہ ہک پاسے جھڑا ہویا ہئی، ادھا عمامہ ٻئے پاسے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محراب سرخ ہئی، مصلیٰ رنگین ہئی۔ او میں صدقے تھی پوواں، میݙے مولا دی حالت ایہو جہی ہئی۔ خدا گواہ ہے، کوئی چارپائی نہیں، کوئی پلنگ نہیں۔ جو علی آہدن، میکوں ݙاڈھی ضرب لڳ ڳئی ہے، جلدی کرو، میکوں گھر گھن ونڄو۔ جیڑھے مصلے تے ضرب لڳی ہئی، اسے مصلے تے پاک بابا کوں چایا نے۔ جیڑھے لے چھتا ہویا حصہ مسجد دا مکئے تے ویڑھے تے پہنچے، سر مار ڳیا، آہدن، حسن! جی بابا۔ کون کون چائی آندے؟ بابا، ہکو نہ میݙے کول، ݙوجھا حسین کول، تریجھا محمد حنفیہ، چوتھا عباس۔ علی تھوڑی دیر رک کے آہدن، حسین کوں آکھو متاں تھک پووے، پاوا چھوڑ۔ اے میݙا ٻہوں مظلوم ٻچڑا ہے، اس کربلا 72 دے جنازے ہکلے ماتم کیوں نہیں کریندا؟ سینے تے ہتھ مار، آکھ، ہائے غریب۔ صدقے، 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 صدقے۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ یہ لفظ میں پڑھ کے اڳلا لفظ ضرور پڑھساں۔ اجازت ݙیو، زندگی ہو۔ سرکار کوں زخمی حالت ہے، ٻچڑے چائی شہر کٹھے، اصحاب روندے ہن، وا اماما، وا اماما۔ اے لفظ نوحہ آندے پڑھدے، وا اماما، ہائے او ساݙا مظلوم امام۔ پچھدے، حسن، جیڑھے لے حویلی قریب آوے، میکوں ݙسے، میں اپݨے اصحاب نال کوئی ڳالھ کراں۔ جو حسن سݙ مارے، بابا، گھر آ ڳئے۔ فرمیندے، رکو اتھاں۔ رکن۔ زخمی سر ٻہوں اوکھا۔ مولا علی چا، سڄے کھٻے صحابی روندے کھڑے ہن۔ فرمیندن، میݙے صحابیو، ٻہوں رنے ہو، ماتم کیتے وے، میں علی راضی۔ میݙا حکم ہیوے، ہݨ اتھاؤں اپݨے اپݨے گھراں چ ول ونڄو۔ صحابی دیواراں نال ٹکراں مار کے آہدن، کیوں یا علی، کیا مجبوری ہے؟ رو کے فرمیندن، جیڑھے ویلے دی میکوں ضرب لڳی ہے، میݙیاں دھیاں نوحہ دروازے تے، میں ویساں، میݙے میت تے جھݨ کے روسن، میݙی غیرت برداشت نہیں کردی، میݙیاں دھیاں نوحاں دے رووݨ دی آواز میݙے صحابی سݨن۔ آکھو یا علی، اے دھیاں نوحاں نی شام دا بازار آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، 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 جی۔ سبحان اللہ۔ وݙی روحانیت مجلس ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مولا علی دے جلوس وچ ونڄو۔ جی، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ امام حسین علیہ السلام دے جلوس ہوندے نا، اس وچ بار بار آہدے ہو، ہائے حسین، ہائے حسین۔ تے جݙاں مولا علی دے مصائب وچ ٻیٹھے ہو، یا جناب دا جلوس ہووے تابوت دا، تے اتھاں آکھا کرو، واہ اماما، واہ اماما، جو اے مولا امیر دے صحابیاں 19 رمضان دی صبح نوحہ پڑھ۔ ݙوجھی منت کرینداں، جے دل بݨ ڳیا کرے تاں مولا علی دے مصائب وچ سینے تے ہی ماتم کر سڳدے ہیں، سر تے ہی ماتم کر سڳدے ہیں، ٻیٹھی حالت زانو کوبی وی کر سڳدے ہیں، مگر یاد رکھائے، جے ہو سڳے مولا امیر دے مصائب وچ چہرے دا ماتم کیتا کرو، جو چہرے دے ماتم دی بنیاد 19 رمضان دی صبح میݙا مولا علی دی چھوٹی دھی رکھی ہے۔ جیڑھلے زخمی بابے تے آ جھڑیے تے خون دا پرنالا ݙٹھس، ݙوہاں ہتھاں نال چہرے دا ماتم۔ بار بار آہدی ہئی، حسن، حسین، عباس، میݙے بابے دا قاتل اڄاں جیندا ہے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ بس کراں یا تھوڑا جیہا پڑھاں چا ٻیا؟ اچھا، 19، ہائے، تھوڑی دیر گزری ہے۔ جناب نے پردہ داراں کوں، امام حسن علیہ السلام، پردہ کرو، بابے توں دور تھی۔ سئیں آہدن، کیوں؟ فرمیندن، جراح آ ڳئے، میں جراح سݙائن کوفہ۔ 77 میلاں دا شہر ہے، 1000 محلہ ہے، پتہ نہیں کتنی آبادی ہے اوں دور اچ کوفے۔ کئی جراح حکیم کٹھے آئے، دوائیاں دے تھیلے بھر کے ملماں چا کے، او میں صدقے، میݙے بابا دا زخم ݙیکھو، پٹی رکھو۔ اے علماں تے میݙا ہتھ۔ ہک لفظ تاریخ توں ہٹ کے پڑھاں، کݙاہیں ذکر نصیب نہ تھیوے۔ لفظ آکھݨا چاہنا، جے صحیح سمجھ آ ڳئی تے میں پڑھ گھدا، زندگی دا سامان غم ہی۔ او میں صدقے تھی، جیڑھلے عمامہ کھولن تے جراحاں میݙے مولا دا زخم ݙٹھے، اتنے خوف زدہ تھی ڳئے جو انہاں دے سراں توں پٹکے زمین تے ڈھائے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ باقاعدہ ایہے لفظ ہن کہ جراحوں کے سروں سے پگڑیاں گر گئیں۔ حسن، ایݙا وݙا زخم، ایہو جیہا زخم تاں اساں کݙاہیں کہیں دا نہیں ݙٹھا۔ اجازت ݙیندے ہو؟ اڳلے لفظ دی جرات کراں چا؟ اگر کہیں کوں بارا لڳے تاں میکوں معاف کر ݙیو، سمجھ ݙیو۔ ایݙی ظالم زہر ہئی، تلوار ہئی، زہر دی ٻجھی ہوئی تلوار۔ مولا علی دا عمامہ ݙو حصہ، اے سیندھ ہئی، ظالم تلوار ماری۔ اتھاں اڳے ہک زخم مولا کوں لڳا ہا، جنگ خندق اچ لڳا ہا۔ اسے جاہ تے ظالم زخم مارے، تلوار ماری۔ اے اتھاں جو ماری اس نا سینگ اچ، اے بھربھٹاں تک تلوار آئی ہے۔ اردو اچ ابرو سݙیندن، اساں بھربھٹے سݙیندے۔ اے تساں ذرا پیمائش کرو چا نا۔ اے 4، 5 انگل، اے تیݙا میݙا متھا بݨدا ہے نا، والاں توں بھربھٹاں تک۔ تے علی دی پیشانی جتھاں ہی پڑھسیں، دنیا توں وکھری کھلی پیشانی ہے جی۔ ایویں علی دا سر ݙو حصیاں اچ تقسیم تھی ڳئے، جیویں قاری تلاوت واسطے قرآن نہیں کھول ٻہندا۔ ہائے، ہائے، ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے میں ڄاݨ کے رک ڳیا ہاں۔ اڄ تاں میں ڈھیر سارا مصائب پڑھݨے۔ زندگی دا کوئی نہیں پتہ۔ سال دے بعد ملاقات تھیندی تے مولا دے مصائب پڑھیندن، او میں صدقے تھی پوواں۔ انہاں چوں ہک جراح ہے جیڑھا خوف اچ کمبدا ہی کھڑے تے پٹکا ہی ٻنھدا کھڑے۔ ہتھ ٻنھ کے آہدے، حسن، مہربانی کرو، بابے کوں آکھو کوئی وصیت ہے تاں کرن چا۔ ہائے، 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 ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ اے غور رکھائے جو پردے دے پچھوں سئیݨیں سݨدیاں کھڑیاں۔ بابے کوں آکھو کوئی وصیت کرݨا چاہندن تاں جلدی کر کے۔ حسن آہدن، جراح کیوں؟ اے آہدے ایہو جہی ضربت کائنات اچ کہیں کوں نہیں لڳی۔ تے میں زہر ݙٹھی ہے، میں ایندا ملاحظہ کیتا ہے۔ اے او زہر تلوار کوں لڳی ہوئی ہئی جیندا ہک قطرہ دریا اچ سٹا ونڄے۔ اے باقاعدہ لفظ ہن روایت اچ۔ 1 میل تک کوئی مچھلی زندہ نہ رہسی۔ جو قنات ہلی ہے، ہکل آئی ہے، حسن جراحاں کوں ٻاہر بھیڄ، ساکوں جلدی ݙس جراحاں کیڑھی ڳالھ کیتی۔ او ساکوں پک لڳ ڳئے پردیس دی یتیمی ساݙا مقدر۔ ماتم کر، سینے تے ہتھ رکھ۔ ہائے علی امام، او میں صدقے تھی پوواں، او میں صدقے تھی۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ بس، بس، آخری لفظ میں دعا پیا ݙینداں۔ ہیوے میݙا وعدہ، کچھی ہے میݙا ماݨ ہو۔ جے میں گھدا سہی پڑھ، زندگی دا سامان ہے۔ 19 روندے، 20 روندے، نہ ݙینہہ کوں آرام، نہ رات دا سکون۔ محمد حنفیہ فرمیندن، اے علی دا علی بچڑا، اے آہدا 20 رمضان تک سر آلی زہر پیراں تک اثر کر چکی۔ شہزادہ آہدے میں ݙیہدا ریہاں، اے پورے ݙو ݙیہاڑے زہر دا اثر ودھا، میݙا بابا اٹھی ٻہندا، وت کوئی دیر دے بعد بستر تے جھݨ پوندا، اٹھیندے ٻہندے تکلیف توں میݙے مولا ݙو ݙیہاڑے گزارے۔ 21 رمضان دی رات آئی ہے، فرمیندن، حسن، میݙا آخری ویلا ہے، میݙے سارے پتر ہی سن، ساریاں دھیاں ہی سن۔ سڄے پاسوں ٻچڑے کھڑے، کھٻے پاسوں دھیاں کھڑیاں۔ فرمیندن، حسن، میکوں غسل کفن آپ ݙیوائے، میݙے جنازے دے پچھلے پاوے چوائے، اڳلے چاوݨ دی ضرورت نہیں، خود بلند ہوسن۔ نجف اشرف میکوں دفنائے، نوح نبی میݙی مزار ہتھاں نال بݨا کے ٹر۔ وت فرمیندن، حسن، سارے بھراواں تے بھیݨیں دی پارت ہووی۔ تاریخ آہدی ہے حسن دا ہتھ نپا ہویا نہیں۔ ہر پتر دا ہتھ حسن دے ہتھ اچ ݙیندن، ہر دھی دا ہتھ حسن دے ہتھ اچ ݙیندن، ہر پاک مستور نونہہ دا ہتھ حسن دے ہتھ اچ ݙیندن۔ آہدن، حسن، سارے خاندان دی پارت ہووی، میݙے بعد امام ہی توں ہیں، ساراں دا سہارا ہی توں ہیں۔ او جوانو، جݙاں پارتاں مکیاں، پواندی آلے پاسوں ٻڈھی ہوئی کوک آئی ہے، ہائے او میݙی قسمت، اے کیندا ویݨ ہے؟ عباس دی ماں دا ویݨ ہے۔ کوئی نہیں وے سݨدے ٻیٹھے، کوئی نہیں وے سݨدے ٻیٹھے۔ سلامت رہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واسطہ وے۔ دے مصائب دا، تاں وت سݨو، زندگی دا نہیں پتہ۔ سئیݨ ام البنین دی کوک بلند ہوئی ہے۔ علی فرمیندن، عباس دی ماں کوں کئیں روائے؟ عباس دی ماں میݙو آ، سر جھکا کے کول آئی ہے۔ فرمیندن، کئیں روائے؟ تیݙا وکھرا ویݨ کیوں ہے؟ مولا تہاݙا غم ہے۔ فرمیندن، نہیں، تیݙے وکھرے ویݨ اچ کوئی ٻیا درد میں ݙیہدا پیاں۔ رو کے آہدی ہے، ہر کہیں دا ہتھ تاں رکھئی حسن دے ہتھ تے، میں پچھدی ہاں، میݙا غازی بھل ڳیا ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ فرمیندن، عباس کتھے؟ گھر اچ ݙیکھن تاں عباس خیر ہن۔ آہدن، دائی، پتہ کر عباس کتھے؟ دائی آہدی ہے جو میں آ ݙیکھاں، کوفے دیاں ڳلیاں، عمامہ کھلا ہویا۔ کہیں ویلے کہیں دیوار نال متھا ونڄ لیندے، کہیں ویلے کہیں دیوار نال۔ دائی آہدی ہے، بابے دا آخری ویلے، بابے سݙئی۔ آہدن، دائی پہلے ونڄ، عالیہ کوں آکھ سر تے چادر کرے۔ کیڑھے ویلے دا بابا زخمی حالت اچ آئے، میں ݙٹھے میݙیاں بھیݨیں دے وال۔ ماتم کرنا، سینے تے ہتھ مار۔ جی، جی، جی۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ بس کراں یا مکمل کراں ڳالھ؟ کیا دے وے، سارے مجمع دا دل ہے؟ کرلاسو؟ پکی ڳالھ ہے؟ تاں وت میں کیوں کنجوست کراں؟ زندگی دا کوئی پتہ نہیں، فانی جہان ہے۔ عباس دے علم گواہ ہن، جیڑھلے عباس آئے، اس ویلے قیامت دا منظر بݨے۔ 14 سال دی عباس دی ظاہری عمر ہے، ساری اولاد دا ہتھ حسن دے ہتھ اچ رکھا ہے، تے جیڑھلے غازی آئے، مولا علی عباس دا ہتھ نپے۔ اب حسین حسن دے ہتھ اچ نہیں، سݙ مار کے آہدن، حسین، میݙے نیڑے آ، ہتھ ودھا۔ غازی دا ہتھ حسین دے ہتھ تے رکھا۔ فرمیندن، حسین، میݙے عباس دی پارت ہووی۔ اس ویلے عباس دی ماں رنی آہدی ہے، یا علی، میکوں خدمت دا صلہ ݙے، کہیں دی پارت تاں میݙے غازی کوں ای ݙے۔ فرمیندن، عباس ہتھ ودھا، عباس ہتھ ودھا، جیویں جو عالیہ روندی کھڑی ہے۔ فرمیندن، عالیہ میݙے نیڑے آ، اپݨی چادر دا لڑ ودھا۔ میݙی سیݨ دی چادر عباس دے ہتھ تے رکھی نے، آہدن، غازی سنڄاݨ کیندا پردہ۔ آؤ گھنو مولا دا جنازہ، گھنو مولا دا جنازہ۔ جی، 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 بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ فرمیندن، عباس بھیݨیں دے پردے دی پارت ہووی، عباس بھیݨیں دے برقعے دی پارت ہووی۔ ہر دھی دے دل دی آس ہوندی اے پئی عید فطر جو آندی، میں جو منگساں میکوں بابا ݙیسی، ایہا آس دھیاں